ابي اوئي، هي تون ڪٿي وٺي آيو آهين مون کي؟ اڙي بابا اهو ئي ته آهي 25 ڪروڙ جو ڪاڪوس. ان جو مطلب هن ڪاڪوس ۾ هيرا موتي جڙيل آهن. اڙي بابا هيرا موتي ته هتي پيدا ٿيندا آهن. ڇا مطلب اٿئي تنهنجو؟ اڙي بابا هتي وڏا ماڻهو ڪاڪوس ڪرڻ ايندا آهن ته اهي هيرا موتي ڇڏي ويندا آهن نه. سمجهين نٿو پيو منهنجي ڳالهه تون. اڇا هميشه لاء ڇڏي ويندا آهن. ها بلڪل هميشه لاء ڇڏي ويندا آهن ٻيو نه ته ڇا. هڪ دفعو ڪوالٽي ڏسو ڏاڍو مزو اچي ويندو. باقي ڳالهيون اندر هلي ڪيون. تون هن ٻار کي چاڪليٽ کارايو اٿئي. ان کان پوء وري سوڍا به پياري اٿئيس هن کي تو. ان لاء thank you ٿو چوين. چئو ڇا کپئي توکي؟ جيڪو چوندين ڏيندومين. مون کي ڪجهه نه کپي، هن کي چڪر پيا اچنس، ڪري پيو، انهيء ڪري چاڪليٽ کارايومانس. ڪهڙو چاڪليٽ کارايس تو؟ پرڪ کارايومانس ته ڪوئي اثر ئي نه ٿيس هن تي. اهو ته اهو روز کائيندو آهي يار. ها پر سوڍا پيتائين ته جوش اچي ويس هن کي واقعي. ڇا ٿو چئين گهاگهرو چولي کپئي؟ ها ها گهاگهرو چولي، گهاگهرو چولي کپي. ڪنهن جو کپئي توکي؟ تون ڏي نه مون کي گهاگهرو چولي ڏي نه تون. مئا ڪتا توکي اهو گهاگهرو چولي کپئي؟ ها ها ڏي نه مون کي جلدي کپي جلدي ڏي. الا الا مئا چنڊال ڇا ٿو ڳالهائين پيو اهو. هي ڀڳوان مون کي ڪوئي بچايو جلدي اچو هيڏي. ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو؟ اڙي ڏسو نه اهو ڪتي جو پٽ چئي ٿو مون کي اهو گهاگهرو چولي لاهي ڏي. ها لاهي ڏيو نه جلدي مون کي کپي گهاگهرو چولي. گهاگهرو چولي کپئي توکي؟ معاف ڪجانء ڀاء منهنجو پير ڦسلجي ويو. ڏسي ڪري هل نه عقل جا انڌا روٽيء ۾ ٿو ڪرين. هي توهان جو بل. نه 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 چنڊا مان وري ٿوري ڀريندم مان روٽي کائڻ کان پهرين ڀري ڇڏيو بل. کائڻ کان پهرين ڀري ڇڏيو. ها پهرين ڀري ڇڏيو. منهنجي زندگي ڳري وئي هتي ڪم ڪندي ڪندي اڄ تائين ڪوئي اهڙو گراهڪ نه آيو آهي جيڪو پهرين کان ئي ڏئي ڇڏي پئسا. اڙي ڙي توکي وشواس نٿو اچئي نه اهو ماڻهو مونکي ڪاڪوس جون گوليون به پيو ڏي هل ڳالهايونس مئنيجر سان. 90 لک هڪ ڪاڪوس جا 90 لک. هلو سيٺ تنهنجي ڪاڪوسن ۾ نانگ ٿا هلن پيا. ڇا؟ ها سيٺ جلدي اچو. اڙي پر ائين ڪيئن نانگ گهسي ويا؟ اڙي ڇا ٿي توکي؟ اڙي گهيء تي نانگ چڪ پئي ويو. هلو مان اچان ٿو. ڊرائيور ڊرائيور جلدي گاڏي ڪڍ نانگ نڪتا آهن ڪاڪوس ۾ جلدي.